ودا کربلا مظلوم حسین حسین وڑو کے چادر سر نکو زویتا وشوا ور پا کربلا کی لگویتا سکینہ سر توری نشے کربلا کے یا سکینہ سر توری نشے کربلا کے مستی گاتے غریب لور درندوی دو کوڑ سر نوارو کے چادر آس کے یا علم دور با الگامین پچاویتا یا چادر لری کم وارو کے گریوان فراد گوائی یا مستی گارد سکینہ دا پلاویتا یا گریوان ماشنا و اکبار رو دخفاشی یا سکینہ دولا مویل شوڑاویتا یا سکینہ خوب بطون مخی بلاشای وڑی لیچے مجز مور سر تاریتا یا مزدی کار مر شوڑاوی چوک منوی یا مستی کارا دیکھنو ماز کے پریک داویتا یا کافزوری کشواری رنا خستلی وائی یا بابو گریتا بابو چوبو دیسواریتا یا ٹیٹ مخوی کشواری چوک در نخلی یا علم دور با الکامین پچاویتا خیری ونکی حال چوشوڑا ولی وائی یا خونا جاتا بغک سارا نکاویتا یا سیترین جنانا تومین سے سازے یا دا عمل پر لحاظ براخی وشویتا